عقیل عباس مست صاحب آف بہاولپور اور ان کے بعد جناب علی عباس عسکری صاحب آف لاہور۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. تساں جیوو تے شالا تہاݙے ٻچے جیون۔ بسم الله الرحمن الرحيم. یا علی، مولا توں ہیں میݙا امام، مومن تے منافق دی ہے پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، جنة للمؤمنين، بلند صلوات۔ والنار للكافرين والمنافقين بے شمار۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، اچی صلوات۔ سید الثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابو القاسم محمد، اچی صلوات۔ جتنی سردار دی عزت مقام بلند، اتنی بلند صلوات ہر مومن عزادار پڑھے۔ اضرب بالسیف یطعن بالرمحین ضربة علی۔ یوم الخندق افضل من عبادة الثقلین۔ امام دی عظمت، اچی صلوات۔ والد سبطین۔ الحسن والحسین، نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام، مولا توں ہیں میݙا امام۔ الصلاة وسلامه على السيدة الجليلة المخدومة جݙا وسدی آئی۔ جیندے دل اچ سادات دی قدر ہے، او بندہ میں سید دے پاسے ݙیکھے۔ میں لکھ واری آہدا، او مومن ہمیشہ نیون جیڑھے کہیں ذاکر دی خوشامد نہیں کریندے، جیڑھے صرف پاکاں دی غربت سݨ کے روندن، اوں عزادار کوں میں سید دے لکھ سلام ہے۔ کݙاں تاں حسین دی مائی وسدی آئی، جݙاں وسدی آئی حسین دے ݙکھے پاسے آلی ماء، بابا محمد استقبال واسطے کھڑا تھی ویندا۔ جݙاں وسدی آئی حسین دے زخمی پاسے آلی ماء، نبیاں دا سردار دھی کوں سراندی ٻلہاوے ہا۔ آپ دھی دے پواندی ٻاہوے۔ جݙاں اڄڑی اے محروم دل، انحق المراس ابیا روندی ولی آئی۔ وسدے آئن تاں سید جڳ توں وکھرے۔ اڄڑن وت قبراں دے نال قبراں نی رلیاں۔ او سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے سائیں دی عزت بلند صلوات۔ سائݨ آہدی اے ناراض نہ تھیویں، میݙی زخمی اماں، تیݙی قبر چھڑیندی پئی آں۔ اڄ میݙا دل چاہندے تیکوں اوں سائݨ دے ݙکھ سݨاواں، جیڑھی شبیر دے ݙکھاں دی بھائیوال ہئی۔ اگر اے تیݙی سائݨ زینب عالیہ نہ ہوندی، امام دا قتل چھپ ونڄے ہا۔ ایں تیݙی سائݨ یزید توں منوائے، میݙا حسین باغی نہیں، میݙا شبیر نمازی ہے۔ آؤ بانی مجلس، مکاݨ جھل سید کولوں حسین دے ونڈے دی بھیݨ زینب عالیہ، ماں زہرا دی قبر کوں ایویں ڳل لئی پئی ہے جیویں نکے ٻال ماواں دے نال سمدن۔ ماں زہرا دی قبر کوں ڳل لا کے پئی آہدی ہے، ناراض نہ تھیویں، میݙی زخمی اماں، تیݙی قبر چھڑیندی پئی آں، میݙا عابد ٻچڑا کھڑا رت روندا اے، اوندی سنگت کریندی پئی آں۔ میݙا عابد ٻچڑا کھڑا رت روندا اے، اوندی سنگت کریندی پئی آں۔ سائݨ آہدی اے نئیں باغی رہندے، ہے وطن رو رو کے کھڑی آہدی ہے، جیڑھا ہر دیوار تے خون ہے میݙا، اوں ملک تے ویندی۔ مولا تہاکوں صحت ݙیوے۔ بانیِ مجلس ذمہ دعا لئی جو شاہ جی میں بیمار ہاں، معمارِ کربلا دے صدقے اللہ پاک صحت ݙیون۔ جتنے مومن بیمار ہن، اے ہݨ تک جیڑھیاں میریاں پردے دار بھیݨاں تے ماواں نہیں رنیاں نا، اگر پاک سائݨ دی جتی دی عطا ہے تاں ہر مومن، ہر عزادار، ہر بی بیاں مکاݨ ضرور ݙیسن۔ ہووے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندا ماء پیو آݨ دلاسے۔ او پیو نہ ہووے توڑے ویر ہوون، او تاں وی وقت تھی ویندا پاس۔ آہدا پیاں دھی وی علی دی، او ہے ویا آخری ویلے وو، تے رہی اے ݙیہدی آسے پاسے، او ایں آس تے رہی متاں آندا ہووے کہیں پاسوں ویر عباس۔ واہ بھئی واہ۔ مولا تو امام زمانہ میرے بھائیاں دا ٹرا ہے منظور فرماون، ہر مومن عزادار دا ٹرا ہے منظور فرماون۔ اچھا میں پڑھداں۔ بھائی میرے پاسے ݙیکھ ہلو۔ توجہ کرو۔ مصائب میں پڑھدا پیاں، کوئی فضائل نہیں پڑھدا پیاں۔ تہاکوں کیا پتہ سادات اجڑی کیویں؟ روندا اوہے جیندا نقصان ہوندے۔ فضائل اچ بندہ فن کر سڳدا ہے، مصائب فن نہیں، اے زہرا دی دھی دی ݙتی ہوئی خیرات ہے۔ میں کہیں مومن دی خوشامد نہیں کرنی، خوشامد کراں تے توں روسیں۔ مخلص عزادار ہیں تے اللہ تیکوں رنگ لاوے۔ آہدا پیاں اوندی وی نبھ ویندی اے، تے جیندا وطن تے گھر نہ ہووے، او اوندی وی نبھ ویندی اے، جیندا دولت زر نہ ہووے۔ جیڑھے بھیݨیں تے بھرا ٻیٹھن، ہݨ تیݙے سینے تے ہتھ ضرور آوے۔ آہدا پیاں او بھیݨ دی نہیں آئی نبھدی وو، تے جئیں بھیݨ دا ویر نہ ہووے۔ ہک نہیں، ݙو نہیں، ترائے نہیں، او 18 بھرا، او 18 بھرا دی بھیݨ ہئی زینب، ودی ہک دے کیتے لووے۔ مولا رنگ لاوے۔ آل محمد کہیں دشمن دا محتاج نہ کرے۔ اے او سائݨ میݙی، جئیں ہک توں ودھ مصیبت ݙٹھی، کݙاں موت نس منگی۔ جیندا ذہن مظلوماں دی غربت آلے پاسے، جیڑھے مولا سجاد کوں پرسہ ݙیوݨ آیو، کݙاں موت نس منگی۔ کربلا دی شیر دل مستور ہے، مومن تے ہے کیویں نہ کریندا، کیویں ایکوں شیر دل مستور نہ آکھوں، جیندا سورج حیا کریندا، جیڑھی وسدے ٹائم پیو دے نال نہیں الیندی، اللہ ڄاݨے یزید نال کیویں ٻولی ہوسی۔ اتنی شیر دل بی بی۔ بھائی جان توجہ کرے، اللہ تہاکوں رنگ لاوے۔ میں نیاز حسین، میں نوکر تہاݙا، میں نیاز مند ہاں۔ میری توڑ تک نگاہ ہے، ہر مومن عزادار دی اکھ وس پئی۔ کربلا دی شیر دل مستور، کربلا توں گھن کے شام تئیں جیندا سورج حیا کریندا، اوں علی دی دھی بے ردا سفر کیتے۔ اتھاں آندے ہی غیرت مند ہے۔ بے غیرت کوں کیا پتہ جو عالیہ سئیݨ دی چادر لتھی کیویں۔ کݙاں موت نس منگی، موت کݙاں منگی اس؟ ہک سال تے کجھ عرصے بعد چھٹیاں علی دی دھی دیاں قیداں، تے اپݨی ساوری حویلی دے اندر آ ٻیٹھی۔ تے جناب عبداللہ دھیاں دے سر تے ہتھ رکھ کے آہدے، میکوں رب دے ناں تے ݙساؤ، اے سوالݨ کون ہے؟ اس ویلے میݙی سئیݨ منہ تے ماتم کر کے آہدی، میݙا اللہ، اڄاں میں زینب چوکھا جیوݨے۔ شاباش، میں نوکر ہاں، میں نیاز مند۔ اڄاں میں عالیہ چوکھا جیوݨے، میں راضی، آل محمد تہاݙے اتے راضی ہوون۔ میں دعا منگساں، شالا کہیں بھیݨ دا بھرا نہ مرے۔ رو تے میریاں دھیاں بھیݨاں گواہی ݙیسن۔ اگر مر ونڄے نا، بھیݨ بھرا دیاں سوہݨیاں نشانیاں اپݨے کول رکھیندی، یعنی بھرا دی تصویر۔ جݙاں بھرا دی یاد آسی، تصویر ونڄ کے چیسی، ہاں دے نال لا کے آکھسی، ہݨ ݙسا میݙا تیݙے بعد کون بچ ڳئے؟ بھیݨیں دے ہوندن بھرا ماݨ۔ جئیں بھیݨ دا بھرا مر ونڄے، اوندا پیکا بوہا بند تھی ویندے۔ تئیں بڑا رووݨے، ݙیکھ میں سید دے پاسے۔ علی دی دھی نشانیاں تاں اپݨے کول رکھے ہا، جے مسلمان کوئی نشانی بچݨ ݙیوے نہ تاں۔ ݙوجھی واری آئی شام، دائی کوں ہکل ماریس۔ دائی اماں، جݙاں میں پہلی واری آئی ہم شام، اتھاں ہک درخت ہا جتھاں میݙے حسین بھرا دے سر آلی سانگ کھڑی ہانے۔ اماں، میں تیݙی منت کرینی، ونڄ او درخت ݙیکھ آ، اگر او درخت موجود ہے تاں میں زینب بھرا حسین کوں رووݨا چاہندی ہاں۔ دائی ݙیکھ کے واپس ولی، جوانی بݨے، اکھیں نہیں، ساوݨ دے بدل بݨ ڳئن۔ اماں روندی کیوں ہے؟ دائی آہدی ہے، مر ونڄی اماں، او درخت ہی موجود ہے، اوں درخت دیاں ٹہنیاں چوں، پتاں چوں تازہ خون پیا وہندا ہے، کئی سفید رنگ دے پکھی ہن جیڑھے اپݨے پراں کوں خون دے نال مس کریندن۔ کربلا دے پاسے ہائے حسین، ہائے حسین کر تے مر ویندن۔ توں چپ کر ڳئیں، علی دی دھی اے لفظ سݨن، بی بی ایویں آئی ہے جیویں جھک دا پاݨی آندا ہے۔ آ تے درخت کوں ڳل لائس، وت پکھیاں دو ݙٹھس، وت کربلا دے پاسے علی دی دھی او جوانی ماݨے منہ کیتے تیݙی سئیݨ تے رو رو کے آہدی ہے، حسین ویر پکھی مردے ویندن، میکوں ݙسا اڄاں زینب چوکھا جیوݨے۔ ݙیہدا کیڑھے بندے دی ہائے نہیں نکلدی۔ پہلا ویݨ کیتس، حسین نہیں بھلدا تیݙا بھڄدے گھوڑے توں لہݨا۔ نہیں بھلدا تیݙا 9 لکھ اچ مریجݨا۔ میں زینب عالیہ دا کھڑ کے در توں ݙیکھݨا 70 قدم توں۔ میݙا وس نہ وی لڳدا۔ اڄاں میݙی سئیݨ ٻیا ویݨ کرݨ دا ارادہ کیتے، توں ہݨ ویݨ سݨ۔ میں اپݨے بھائیاں کوں ٹائم ݙیواں۔ ویݨ کرݨ دا ارادہ کیتس یا ہک بے غیرت نے آ تے تیݙی سئیݨ کوں مکاݨ ݙتی۔ ایویں آکھن نا، مکاݨ ݙتی۔ بی بی دے ݙوہیں ہتھ چھٹن، بی بی مٹی تے جھڑ پئی۔ شام آلی سئیݨ ساݙا پرسہ منظور فرماوے۔ حسین دے ݙکھے پاسے آلی اماں دھی دی مکاݨ منظور فرماوے۔ ہر مومن کوں ایں دربار اچوں خالی نہ ولاوے۔ بی بی دے ݙوہیں ہتھ چھٹن، بی بی مٹی تے جھڑ پئی۔ آہدا پیا شام دے ٻاہروں ہک باغ دے وچ آئی اے رووݨ بھیݨ بھرا کوں، لڳیا ویر دے پیار دے جرم دے وچ او، اتے بیل چیان دی ماں کوں۔ ہݨ جے رووݨے تے ݙیکھیں میݙے پاسے، آہدا پیا زمین تے جھڑ پئی سئیݨ میݙی، تے سݙ مار عباس بھرا کوں، او ݙٹھا زخمی سر دھی زینب دا ڳیا چھٹ بقیہ۔ میں نوکر۔ دائی ہکل ماری، سجاد، ونجاں دی یاد، پھپھی مر ڳئی وی۔ غیرت آلیا، میݙا امام ایویں آئے جیویں جھک دا پاݨی آندا ہے۔ عزت آلیا، پھپھی دا زخمی سر سجاد جھولی اچ رکھی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے، پھپھی اماں، اڄ وتل تے مریا، تیݙے مرݨ دا مُل پوویا۔ سجاد آہدے، مزیلا نہیں شام، میں ٻہوں وݙا غریب ہاں۔ شریعت دا قانون، جے کوئی مرد مر ونڄے، اوکوں غسل مرد ݙین۔ جے کوئی پردہ دار جوانی ماݨے دنیا توں ٹر ونڄے، غسل پردہ دار بیبیاں ݙینی۔ مرداں تاں مر ونڄ، عقیل مس کیویں لکاوے، ایہو کجھ آہدا پیا۔ غسل ݙیوݨ آلی پاکاں دی پاک دائی فضہ اے۔ پاݨی چا تے ݙیوݨ آلا میݙا غیور امام سجاد اے۔ پردے دے ٻاہر کھڑ کے آہدے، ݙاݙی، اے پاݨی آئی، او میݙی رل موئی پھپھی کوں غسل ݙے۔ اس علاقے دا غیرت مند مومن آ، غسل کوں تھوڑی جئی دیر ہوئی۔ او جوانی ماݨے امام سجاد آہدے، اماں غسل کوں دیر کیوں پئی کریندی اے؟ اس ویلے دائی رنی اے، رو رو کے آہدی اے، غسل ݙیواں او یا وال چھڑاواں، تے میݙی اے سجاد لاچار، او نوکراں، لاچاری۔ بی بی آہدی ہے، جیڑھے زخم لڳے ہن، او ماں تیݙی کوں ہر زخم وچوں رت جاری ہے۔ جی۔ میں سمجھے شاید تھک ڳئے ہوسن مومن۔ ہݨ رووݨے تے ݙیکھ کے میݙے پاسے، او جوانی ماݨے، ہتھ نہ ٻنھ، میں نوکر ہاں۔ فضہ رنی ہے تے رو رو کے پئی آہدی ہے، ہتھ لائیندی آں میں، حال میت ویندا ہے۔ او رو آہدی ہے، درادا ماری، کیڑھی ڳل میݙے زخماں دی، او نہ تعداد ݙسے، مر ویسی آ پتا۔ میں نوکر، جی سائیں، میں نوکر بھائی، اللہ تہاکوں رنگ لاوے۔ غسل توں بعد کیڑھی شے دی ضرورت؟ کفن۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، کفن کون ݙیندن؟ غیرت مند بندہ ہائے کریسی۔ کفن پیکے ݙیندن۔ دائی ہکل ماری اے، سجاد، پھپھی کوں کفن ݙے۔ او سندیلیاں دا غیرت مند مومنا، میݙے امام کیا کیتا ہے؟ پراݨی عبا لہائی ہے، پردے دے ٻاہروں کھڑ کے آہدے، ݙاݙی اے کفن ای، او میݙی رل موئی پھپھی کوں کفن پوا۔ اوکوں آکھے ناراض نہ تھیوے، میکوں شام کھا ڳئی ہے۔ اڄ مدینہ ہویا، تیݙے مرݨ دا مُل پوویا۔ مل ڳیا غسل، مل ڳیا کفن۔ او بڑا رو ٻیٹھے۔ ہک دا ہک ویݨ۔ او ویݨ سݨاواں بانیان دے حکم، بومی بھائی دا حکم۔ شاہ جی او ویݨ ساکوں ضرور سݨاویں۔ جنہاں ویݨاں تے تیریاں مجلساں انٹرنیٹ تے پوری دنیا پئی ݙیہدی ہے، مک ڳئین۔ او ویݨ ساکوں ضرور سݨاویں۔ میں تاں پنݨا ہے، اللہ ایں دربار اچوں خالی نہ ولاوے۔ توں پاݨی ٻیٹھا رونے، سجاد 40 سال خون رونے۔ جیڑھا ویݨ تیݙے مولا سجاد کیتا سݨاواں۔ رو رو کے کھڑے آہدن، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ او میݙا اکبر وی روݨ آوے ہا۔ او تیݙے پالݨ، ہݨ سینہ پیارا نہ کرے۔ او تیݙے پالݨ والی مر ڳئی ہے، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ میݙا اکبر ویرݨ آوے ہا، او تیݙے پالݨ والی مر ڳئی اے۔ جیڑھے اکبر دے مرید ٻیٹھے ہن، سینہ پیارا نہ کرے۔ امام جیڑھی ڳالھ کیتی اے، او ویݨ سݨاواں۔ روندا کھڑے تیݙا مظلوم امام، اکبر دی مزار دو ݙیہدا کھڑا ہے تے رو رو کے پیا آہدا ہے، او تیݙا وعدہ نال پھپھی دے ہا، تیݙے میت کوں آپ چویساں میں۔ او ݙے غسل کفن تیݙے میت کوں، تے جنازہ پڑھ دفنیساں میں۔ واہ بھئی واہ، آخری ویݨ میرے حصے دی مکاݨ ہو ڳئی۔ حوصلہ میریاں دھیاں، حوصلہ میریاں بھیݨاں۔ امام سجاد رنے، رو رو کے آہدا پیا، او ناراض نہ تھیویں میݙی زخمی ماء، میں تیݙی منت کریندا ہاں۔ سجاد آہدے تیکوں دور بھراواں پھپھیاں دے پیا جنگل وچ دفنیندا ہاں۔ رو رو کے پیا آہدے اڄ پیکے وسدے ہوونی آ، اڄ پے ماتم کر۔ واہ بھئی واہ، اڄ پیکے وسدے ہوون نا، تیکوں دور بھراواں پتراں دے پیا جنگل میں دفنیندا ہاں۔ اڄ پیکے وسدے ہوون نا۔ پہلے پہلے آواز آئے، ہٹ ونڄو، میں محمد۔ وت آواز آئی، ہٹ ونڄو، میں علی۔ جیڑھے ویلے علی دا نام آئے توں چپ کر ڳئے، زینب دے کفن دے بند کھل ڳئے۔ ہکل مار کے آہدی اے، بابا، میں بازار رلدی رہی ہاں۔ امام رنن تے رو رو کے پئے آہدن، او تیݙے غازی ویر دی زندگی وچ، او تیݙا شمس نے ویکھیا سایہ نہیں۔ علی آہدے میں وی سکدا ٹر ڳیا دنیا توں، او تئیں میݙے نال الایا نہیں۔ رو رو کے پئے آہدن، کیویں ٻولیے نال شرابیاں دے، کرو ماتم، کیویں ٻولیے نال شرابیاں دے۔ جی۔ ہک دا ہک ویݨ، اے نہ ݙسیندا جو ٻولی کیویں شرابی نال۔ بی بی آہدی اے، بابا اوں ویلے آویں ہا۔ سید آہدے، کیڑھے ویلے آویں ہا؟ کیڑھے ویلے آواں، ݙسا تاں سہی۔ آہدی اے، بابا اوں ویلے آویں ہا جݙاں میں لٹی ڳئی ہم۔ علی فرمیندن، ݙسا تاں سہی۔ بی بی رنی اے تے رو رو کے پئی آہدی، او میݙے زخمی ویر دے سینے تے، او توں شمر کوں ٻہندا ݙیکھیا۔ اساں تریہاں بھیݨیں در خیمیاں تے، ساکوں توں کرلاندا ݙیکھیا۔ رو رو کے پئی آہدی اے، انج ضرباں ماریاں شمرے نے۔ أجركم لله.